كبرنا أملاخ يخون كلاتنا بزلنا حف كنبلينا آمين. እግዚአብሔር أملاخنا نمسجنك نبارخك خالنا السخاء حبرتيخا إلهيم نسب بملك عخاب مثل خاز جبرك سلاسي بحبرتيخا نحن أخ نحبر كابا خاستا مهرنا يسلا زخونه نمسكنك لنا اتي اما اكلنا زفت ارزبله كله زي مردا موداتا اتقبرلو نسخه سلا زخونكا نمسكنك اتي تجمير زلو عيو درو تجمير زنبرن زقصل زلونكا نسخه مسوم كونكا نعيوخا ختفاطنو نلمنكا صقام مليسكا حبو حيل ممليسكا حبو طبابن مستوعالن ممليسكا وسكم እግዚአብሔር አምላኽና ንሕብረት ክጽዕሩ ኸለው ንመኽሰብዮም ዝጽዕሩ ዘለውሞ ንሓድ ሕዳ መንግስቲ እንተ ተፈላለየት ከመላ ተዕወት ይሉሎ ጎይታሞ መንግስት አምላኽ ከ በሕብረት ስለተሰርሕ ብዙሓት ክነስና ናብ ሓደ ስለተጸዋዕና በሓድነትና ንልለኽን ከውን በፍቅርና ንልለኽን ከውን በዝቃል እዚ ስለተዛረብካና ለማዓልቲ ነመስግነካ መመሊስካ ጸጋ ወስኮም ተባረኹ ይኹኑ እግዚአብሔር አምላኸ ነዝዕዮ ዝኸፍሉ ኸለው ዋጋ ዝኸፍሉ ገንዘብ ኩሉ እግዚአብሔር ናብት እንድብሎ ንስኻ በኸሐሳ ናብ ቤቶም ነዓ እንዳባረኽካ ባረኮም በሽም ኢየሱስ አሜን አሜን ጎይታ ይባረኮ ደውልና ኸለና ኣብ ሉቃስ 10:9 تاتسته تمسخنا لي صبوني روعي نجار لوقاس 10:9 كاب 9 كنببه تمرتنا زلو قويتنا يسوس كريستوس ودسب زبل بتستتصحفوا خيدنا يقدني زبليو ود السب سلا زخونه تقدماي ممصو نمدحان نيرو ود السب سلا زخونه خا اتخلاي ممصو خا انفرديو قويتا يسوس بعلو خلتيو تزاريبولو لوقاس 10:9 راي واخم يسوس دما ود السب نطفو كدلن كدحنن يزمصه امو نسخا خا ود ابراهام سلا زخونكا لوم نزابيت مدحان كونلا بلو يبل امين قويتا باركم أبزلهم مخوف بلو كن كتصلاينا ذا صحفة زياتن بدحري أزلوا تقصي عزيا قداسي سوسان حدن سياس دقاقي ما خمس نجاركوهم كلتة الأخو خنسو جنا حنتة الأخو بتمثل حنسات راح تصحيفوا على إساس الصحة خمسيات بل معلتي عمت أجاج زي أبيهرن معلت إحنا مفداي أملاخ كوجن لأخن نتبل تقص قدمت أجاع عمت أجاج زي أبيهر كتيلا خاني مفداي إحنا كوج تبل كلتي أنا بحدا مسمر اللوا المحج خم تزارب كودجا جيمة بب معلتين دفت سما قويتات مجمرة حريت عمت فتسي مويو أتابد حريات مت معلت إحنا مفداي كالي عملتي سلزي أبزا تملس دحن زي أخر لا رأيوه عمت أجاج زي أبيهرن معلتي حنا مفداي أملاخنان كأوج تريوانا لكم زي إن كلتين تسجان حنن بحدا أي كيدني سلزي قبلك أسرع بعي معرف مصحف مسحبه بزعبه تتصحف هبه يدبل كم بابا خلو كسب تعمد تسجاج زي أبيهر مسنببه بدحري كتسألن قدام يتل أخو سلازمته نتقدم يتل أخو ترح يجلسه تاتريف هذا الله معلت حنا جنادي تفتسمته أبز حلفخ زارب كله قبل بينيرا يلو حكي قبل بينيرا أي تزارب كوانيلو لقاس 10:9 ناحد لقاس 10:9 دقي ما زيات دقمه أب 10:9 ودسب نطفو كدحنن كدلن كدحننيو زمصه إلو الله تملس 10:9 10 እሺ
ኢየሱስ ድማ ወዲ ሰብ ንጥፉ ከደልን ከደሕነን ይዝመጸሞ ንስኻ ወዲ አብርሃም ስለዝኾንካ ሎሚ ነዛቤት ምድሓን ኮነላ በሎ ይብል ሕጂ በተቀዳማይ ምጻቱ ይዛረብ ዘሎ ኢየሱስ መዓልቲ ምድሓን ይዛረባሉ ቀጽላታ ቁጥር 10 አብ ነገር ስለዘሎ ድራኹ ንሳቶም እዚ ክሰምዑ ከለው ድማ ስምዑ ናብ ኢየሩሳሌም ቀሪቡ ነበረሞ መንግስት አምላኽ ከአቡኡ እትጋሃድ ይመስሎም ነበረ ስለዚ ነበረ ወሲኹ ብምስላ በሎም አብልቦም ሕጂ ናብ ኢየሩሳሌም ገጹ ከቀንዕ ስለዝኾነ አታታ መንግስት ከአቀሪባ ግዲ ክነግስ ግዲ ዝብል ሐሳብ ስለዝመጾም ይዝብል ዘሎ ሐሳብ ተመለስ ፍሊስ እንድሕር ስቂልና ንቢብናዮ ወላ ሓንቲ ንረኽበሉን ኢና ሓንቲ ፊደል ነጥብ ስለዘይወድቕ ቀሲልና ንራእዮ ኩሉ ከተንብቡ ከለኹም ስቂልኩም እንድሕሪኹሞ ብጣዕሚ ኢኻ ትግረም መጽሓፍ ቅዱስ ራእይዎ ብዛዕባ ምድሓን እንዳተዛረበስ ኣብ ልቦም ግን ብዛዕባ መንግስት ከተክል ሓስብሎ እዚ ቀዳማይ ምጻተይ ጸጋን መግላጽ እዩ ዝብል ዘሎ መንግስት ንምትካል ኣይኮነን ስለዚህ ቀጽላ መስአ አደላ ንሳቶም እዚ ክሰምዑ ከለው ድማ ናብ ኢየሩሳሌም ቀሪቡ ነበረ ታይ ማለት እዩ ድሓር ክንሪእና ናብ ኢየሩሳሌም ታይ ስለዘሎ መንግስት አምላኽ ከአቡኡ ትጋሃድ ይመስሎም ስለዝነበረ ድሕር ጸጋስ መሊሱ ኸ መንግስት ኸው ጸጋን መንግስትን በሓን ኣይከይድን እዩ እቲ ናይ መንግስትን ናይ ሓይሊ ጉዳይ እዩ ጸጋ ግና ናይ ምሕረት ጉዳይ እዩ ስለዚህ ዝምሕረት ዝገብረሉ ጸጋ ዝገብረሉ ፍቅሪ እግዚአብሔር ዝገልጸሉ ጊዜ በይኑ ስለዝኾነ ሕጂውን ደረት ይዝገብር ዘሎ ኣብዚ ነቲ ቀዳማይ ምጽአቱ ንዕኡ ደረት ይዝገብረሉ ዘሎ አምላኽ ተመስገነ ይኹን ሽዑ እንታይ ከም ዝበሎም ራእይዋ ቀጽላ ዘላ ራእይዋ ምጥዋላ ያባያኩም ወላ እንታይ አምላኽ ይባረኩም ስለዚህ በለ እዚ ራእይዋ ስለዚህ በለ ሓደ ውሉድ ጭዋ መንግስት ተቀቢሉ ክመለስ ናብ ርሑቕ ሃገር ከደ አሜን እዚ ሕጂ ዘሎ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እንታይ ክገብር ይኸይደሎ መንግስት ክቅበል መንግስቲ ክቅበል ቀዳማይ ምጽአቱ ንጸጋ እዩ ካልኣይ ምጽአቱ ግና መንግስት ንኽተክል 4,000 ሰብኣይ ምሰጽ ገበ 5,000 ሰብኣይ ምሰጽ ገበ መንዚዑም حكيدو كم من داتبل منزعهم تاخبروا دليو كنغسو دليو يبل نسوغنا كم ما اكلهم تصور ياتبل املط ياتبل قداماي مصات ጸጋ نمغلاص انبر منغستي نمقام ايكونن اتب نبي زكرياس زتباهله انه ጽዮን ተሐጎሲ ጓል ኢየሩሳሌም እልልበሊ انه نغسكي ابصعب ادغ توصيحو ناباخي مصالو زبل كفصم كله اب ادغي اتب قداماي مصات اب ادغي وخلاي مصات غنا فرسي لك عزا قداماي مصات ما انت تفصم كاني اب يروسالم هوسانا نود داويت الى مالو يسوس ود داويت دبحالو مخنيات اب زفان داويت سلازقمطي بزترفه يسوس غويتا داويت كبرم صلوسكي نا إسرائيل نقصنا بنقص يسوس يزودا حجب إسرائيل نقص يلن مقدس كأيلن مقدس كسرحي نقصهم كأخمت اللومي تنحنا نصبيد لنا امبار أبعد قطوتي خيط كله أون زربا خد لينا هو سأنا نود داويت ندابلو خدو خلوسي نبيت منقست خند وسدوم نبي وسدوم نبيت مقدس أين بابكم ما عندهم أيقرمن هو سأنا نقص اندحرت بلو خقاس نبي خاخت كيد لك نبيت منقستي قويتا قنا هو سأنا ندابله كوزدو خلوس نبي وسدوم نبيت مقدس قدام يسرحون أي كنن سرحيو نايم العراق سرحيو ጸጋ ናይ መግላጽ ዘመን ስለዚህ ነዚ ጸጋ ዝገልጾን ተዳኣ ኮይኑ ንጉስ እንዳበልዎ አክንድና ቤተ መንግስቲ ናብ ቤተ አምላኽ ይኸይዱ መጽሐፍ ቅዱስና ተአምረኛ መጽሐፍ ማንም መጽሐፍ ብዛዕባ መጻኢኽ ጽሕፍ ዝኽእል ወላ ሓደ የለን ዝተገልጸ ግልጸ ዝኾነ ነገራትና ጋዜጣና ንብብ መጽሐፍ ቅዱስ ግና ደራሲው መንፈስ ቅዱስ ስለዝኾነ ናይ መጻኢ ነገር بقدسان سباتنا حلفة تزاريبية. از قويتنا يسوع سوسانا نتبهله
نبيت منغستي كده نبيت مقدسيات وسانا تبلو دا من منغستي بيت منغستي غاتغيد املاح تمسكن يهون سعال تغاغا بوتا مصياتنا لانسوم حماقي قني خمسي اون زخونا مثلا نغن كتبسل يالو معلتي املاح تمسكن يهون اذا منغست زي عندك امزامورت بزح ازاريباتهم اغوانيصاتهم حدا بيمان حدا بصقام ابيلاتهم منغستي اتا ماكل زنبر ارستي منغستي اتمدفا ماكل مزدق مزامورتهم منغستي نسو ززاربو خا بزعبا صقا ناي حجي كامنا حلف اتزلو هلو كنتات كردانا تزبلصي سغيرو من حليفو من يحسبو نسخا نتحج زخون يتزاربو زنبر أبتا مودة أتخفان وخلو قدمي دبنا مغلابا برهارات حدا شدشت خنببيا شوعاتن شعو تأكيبهم كله وقويتاي بزور حت إزدون إسرائيل منقستي ختقنعيخا إلوم حتتوو قابز خيدنا علي كلتاشح عمات غير الله أبو بمسلطانو زمودوبو معالتن مفلات ناتكم أيكونتن وانجيل ترح ندا سباهكم صنحو تلو خوناتكم وانجيل مسباخي ناو بولي لو مالو اذا منغست زي اخمنتا تجمر كل صحفاتنا زفطرت اندحر داي كل تصحيف زلو اب زفطرت يجمر غويتانا يسوس منغست خمت هلو اب اوريتينا نجمر لمعالتي زمت حافظي دراسيو دغاغي ما يزارب دلخو منفس قدوسي كاب زفطرت يدب دلخو زفطرت اندحر زي يله مصحف قدوس يلم كله مسرت يبلو أوريز فترة 14 شوعته أبراهام سعيرو خملس كله نكدار لا أمر نتم مسوز نبور نجستات سعيرو خملس كله أبلس شاوي حدا نقص كم تقلت قالو ينقرنا نكدار لا أمر نتم مسوز نبور نجستات سعيرو خملس كله نقص صدام كقبولون أبلس شاوي نسخة لسه نقص وات ملكة أدق نقص أدق مالتي ملكة أدق نقص سلام نقص سلام مالتي نسخة كهن لعل أملاخ إنجيران وين أمتأ نسخة نسدما أبرام بتلعل أملاخ قويتا سماين مدرن بروخ يخون إلو بارخو يبل زي خبزي تنقل إذا صحفت زي خبزي سقيلات مثلنا كم زختن بباخر لخا نقص مركابو دا أمونتاي قليل كأخات حلفة قنصقاب حدش كدان متي الله أب إبراهيم شوعات حدا كان نببينا إبراهيم شوعات حدا متي أزا ملكة صدق إذا ملكة صدق زي يبلمو نقص سالم كهن لعل أملاخ نا أبراهام نتوم نجستاتن سعيرو كملس كله التقبل مو زبارخو زفترة تقيس شعونتاي كم زبرايو أبراهام دما كاب كل 10 زما قالوا قدام يترقب سمو نقص صدق إذا حركة نقص سالم مالت نقص سلام إيو كملا قالوا خلوا زيل الله بزي أبو بزي عد بزي كتر معالتات بزي كتر ولدو مجمرتا وي معالتات ويس مودعتا هيوت زي بلو جناخه ملو لي نودع أملاخ تمثيلو نحوارو كهن كوينو ينبرالو يبل آمين سلازي كهننتن نقسنتن كم زت أمر قويتانا يسوس كريستوس زجمر أبزي صحف زون رأيو كهننتن انتهي للخو نقسنتن 45 مزمور داويت حدا جزي خنا بكله نجيركم علىهم قبل بيت صبوا نجاري جنفل درساناتين نجوسي قبل تبل تدرست تي أبز عبان نجوس يسوع داويت جميروا أنت خنا جنا ما أكل درسته يسوع نجوس ترى زي كونسي كان مخانو خاصل زرع أيو أنت يلو الباسات ككربة يجنيلو آمين أتا نجوسي نسخان تايي خا كهني كأي نجوسي لو قادر سل كان تهلخو نسخها أنت ياي خا كهني خا دقاقيمو تقلي تصلو الله تاني هنا كان ريو هنا بدحريو نريو 49 زفترت كاب زفترت كي وطانا يسوس نقسناتو خنرينا زفترت 49 قصر حدا يعقوب ندقو تصوي بتن دحروت معالتات زرخبكم كنغركم سي تاكبوا بلو اينا يسب كويني بناي دحروت معالتات سي كمزن كغطمكم يخبل منفس قدوس قلصت تزيمصي اباخا ايكونني سمع زبله
አሜን ልብልና ነንብቦ መጽሐፍ ቅዱስ ናይዝመጽ ነገር ክነግረኩም ከመይልካ ክትነግር ከምሰል ነገር መወዳእታኻ መጀመርታ ዝፈልጦ እግዚአብሔር ጥራይ መንፈስ ቅዱስ እንተለካ ጥራይኻ ግልጸት መጻእ ትረክብ ስሞን ታርጊት ከ መንፈስ ቅዱስ ነበሮ ነጥቁቦ ከይራአዩ ከምዘይ መውት ከ ተገሊጽሉ ነበረ ግልጸት ከምንታይ ዝመጽእ ከም መንፈስ ቅዱስ ጥራይ አብራ ብዛዕባ ያዕቆብ ኣብቲ መወዳእታ ዘመን ናይ እምነት ሰብ ከም ዝኾነ ይድዛረብ ምክንያቱ ነቶም ደቁ ጥራሕ ደይኮነ ነቶም ደቁ ደቅ ዮሴፍን በእምነት እንታይ ገይሮም አለው ዝመጽእ ነገር ክፈልጡ ባሪኾም አለው ናይ ያዕቆብ ናይ እምነት ነገር ተርኢ ናፍቲ ናይ መወዳእታ ነገር እንበር መጀመሪያ ነገሩ ብልሽው ነገር እዩ ያዕቆብ ከአ ንደቁ ጸውዑ በሉ ሰማቀሩ ንደቁ ጸውዑ በተንዳሕሮት መዓልታት ዝረኽበኩም ክነግረኩም ሲ መንፈስ አምላኽ ተዘይደሪኽካ ይከውንን ይዚ ሓደ መንፈስ እምነት ካብ ዝህልወና ንሕናው ንዛረብ ይብላሎ አቦታትና ክብሉ ከለው መንፈስ ነይሩዎም በት መንፈስ ተደረኽዎ በእምነት ከ ተዛሪቦም ንሕና ከምኦም ንዛረብ ኣለና ይዝብል መጽሐፍ ቁጥር 8 10 ብዛዕባ ይሁዳ ጥራሕ ክዛረበና ካልኦት አንብቦ ሁሉ ከምት ዝበሎም በጽሖም ና ይሁዳ ኸነንብብና አታ ይሁዳ ኣብ ጊዶ ምስ በጽሐ ማለት አታ ይሁዳ አሕዋትካ ከመስግኑ ኻዮ ኢድካ ኣብ ክሳድ ጸላእትኻ ክትከውን ኢየሱስ እንዳራአየ ይድዛረቦ ዘሎ ካብ ነገድ ይሁዳ ኢየሱስ አሜን ኢድካ ኣብ ምንታ ክትከውን ኣብ ክሳድ ጸላእትኻ ክትከውን ደቅቦኻ ክሰግዱልካዮ ይሁዳ ሽደን አንበሳ እዩ አሜን ይሁዳ እንታዩ ሽደን አንበሳ እዩ ወደ ያምርኮ ደየብ ካምርኮ ደየብካ ስዒሩ ከምዝትስ አሜን ካምርኮ እንታ ከምዝገብር አሜን ካሙታን ከምዝትስ ሞይቱ ከምዘይ ይተርፍ ተና ይሁዳ አንበሳ ይድዛረብ ዘሎ ከማ አንበሳ ተኾርሙ ደቀሰ ከማ አንስተይት እኳ ደአ መንተንሶ ሽሎኽ ሰዕ ዝመጽእ አስተውዕሉ ካብ ይሁዳ በትሪ ንማንም አይሃቦን እዚ በትሪ እዚ ስልጣን ዘንጊ ስልጣን ናይ ምግዛእ ኃይሊ ካብ ነገድ ይሁዳ ይዝኸውን ኢየሱስ ይድብል ዘሎ ናይ መጻኢ ብዛዕባ ኢየሱስ ናዝራዊ እዚ ካብ ነገድ ይሁዳ ዝመጽእ ኢየሱስ ብዛዕባ እዚ ካብ ይሁዳ በትሪ ዘንጊ ገዛእ ኸኣ ካብ ማእከል ኣጋሩ ኣይክዘብልን ህዝብታት ክግዝእዎ እዮም ራእይ ዮሐንስ 5 እንታይ ይድብል ካብቶም ሽማግለታት ድማ ሓደ ኣይትብከ እነሆ እቲ ካብ ነገድ መን ይሁዳ ያዕቆብ አቀዲሙ በመንፈስ ቅዱስ ናይ ዝመጽእ መጻኢ ግልጸት ዝገለጸሉ ይሁዳ ካብ ነገድ ይሁዳ ዝኾነ አንበሳ መን ከንሱ እቲ ሱር ዳዊት ዳዊት ኪዳን ከ ተዋሂቡ ስለዘሎ ነቲ መጽሐፍ ክግንጽሎ ነቲ ሸውዓተ ማሕተሙን ክፈትሖ ስዒሩ አሎ በሎ ይብላ አሜን ነቲ ሰዓሪ ክብሪ ይምጻሎ ሰዓሪ ንሱ ካብ ኦሪት ከይ ወጻና ኣብ ዝሆልቅ 24 17 ሓደ خرجم ይሉን እስራኤል ዝመጸአ አምላኽ ከአንዑ ጣዋዊው ናፍቲ ፈቃዱ አምጽኡ ዘዛረቦ ዘረባ ኻኽንሪና መን ይድባል ነርሽ በልዓም ክረግም መርገሙ ብጣዕሚ ሓያል ነይሩ ስለዚህ ኣብቲ በሪኽ ምስ መጸን እስራኤል ርእይዎ ጽቡቕ ኣሳፍራ ከምዚ ሕጂ ኮፊልኩም ወደለኹም ክጽቡቕ መዓት እንታይ ድመጻካ ዝኾንካ ክትራእዩ ከለኹም ባረኮም አምላኽ ይባረኮም አምላኽ ይብዝሕኩም አይተወሓዱ ብዝሑ ኣብ በሪኽ ቦታ ምስ ወጻእሲ ክረግም ኢሉ እንዲመጽኡ አምላኽ ከአቀይሩዎ እንታ ከም ተዛረበ በሉና ንብቦ 24 ዝሆልቅ 17 ብዛዕባ መንግስት ኢየሱስ ይተዛሪቡ ሪኦ ኣለኹ ሕጂ ዳ ኣይኮነን እጥምቶ ኣለኹ ግና ኸቀረባ ኣይኮነን ካብ ያዕቆብ አሜን ያዕቆብ እንዲባሪኹ ሕጂ እንታይ ይብላሎ ካብ ያዕቆብ እንታይ ክወጽእ
اتعاولكم بلو انتي كخوب ايناي منغستي خخوب زي بلو كله خخوب فتوى كله خخوب ابت بانديرو كله خخوب كخوب قدامي تخخوب منغست ود املاخ امين كخوب يوص كاب اسرائيل كا بتري منغست انت تغبرها كتسيا نسان مسافنت مواب كتوقعهم نخلهم دق معغرغرتي كتشفلو ريولخو حجنا ايكونن ايلو تنبي ابراي اسران كلتن فصامينا زي اخن رينا غويتا بعلو انتاي كم زبلاي راي اسران كلتن 16 انا يسوس يبل انا سور داويتن زرؤون اتبروه كخوب صباح من يسوس كريستوس بروه كخوب صباح بلعام كرئ خلو كخوب يريو غويتا خملا الله خلو غنا انتايلو كخوب بخوب خامن بروه كخوب صباح تاي مالتي بروه كخوب صباح اتقب زبلت المات كم استودئ مرحي توديو زبل تسفاي يسوس تسفاناي يسوس تسفا كبري ابي هوتناي بروح كهوب صباح تسفا المات كم زحلفه كميلنا نفلت ببروح كهوب صباحنا نفلت يبره بعبلو يمص قدد كاب حج ندحر وقحتا خمصي اتوم ابدنا موتن صلماتن زنبرو انتاي بل تصحف عبي برهان راي اب صلمات زقدد برهان كمصيو زبل حباري يسوس صلمات ناخم زود حباري كوخب صباح ولا قال مرحي نزم عبيت برهانات حيزوم زوص نبرهان مرحي خاي كوخب صباح تسفاي كوخب صباح مرحي كوخب صباح كا بخاله خسايكا جمارو ناي حدا نجر ايو سلازي غويتا جماره امنتنا خاي جماره امين بارزا نجر زي خمسي عند ابلت كيدا قرب اب ساميل كان نببينا ساميل اوصو كلاي ساميل شوعته 13 ازيو اب حدش كيدان كمان ازيو هبوب زخونه طقسنا نابخن مص ازي ريولو خزبلو بزعبا مصاي زغطمكم زبلو بزعبا ابراهام بزعبا نغوس ملكه صدقن غلن زرايو اب داويتي تفصيمو بتسفا 13 كلاي ساميل شوعته ابزفان كازقمت لب بللو ابزفان كازقمت انا ابو كخونو نسدما ود خخونني تبل ازيا النبي خنغرو خلو نداويت بزعبا سولومون ايكون بفلاي زقال زيا سمعوا قرب كان ابراهام كنفتنينا ابزفان كازقمت انا ابو خونو نسدما ود خونني انت بدلخ اب شوبط بسبن بموقعات دق سبن غير اغرفو تبل بفلايزا ابزفانكا زقمت تبلن انا ابو اخونو نسدما ودي اخونني زبلن بقطتا تنبيت يزنبره تنبيت بزعبا من بزعبا غويتانا يسوسيو زنبره قصيلو ابز معراف زند حرام بيبكم قسيلنا هننبو سلازلنا انا خا زفان منغستو نزل عالم بلوا انت خغبرو ليه كصنا عليه قصلاموني انا دما نزفان منغستو انت خغبرو ليه نخنداي معالتي بزعبا يسسي سبك حزي كلني زال عالمنت نغسنت حزي كلني بزعبا سولومون نزارب انت دايلنا خاني سولومون امم حدارو ولق ملاخي يزنبره اتم عبيت بوتات مصيوم نودو ربعام ابوها ارعو تخبيدلنا اقلللنا الهم تزاريبهم سولومون املاح طبب هابو مستوعل هابو بن ممحدارو ጨቋን መራሒ ዝነበረ እቲ ኣብ ዘመኑ ዝገበሮ ዘይጽቡቕ ምሕደራውን ኣወዱ መንግስት እስራኤል ኣብ ክንደይ ተገሚዓ ኣብ ክልተ የሮብዓም ዝበሃል
ፖለቲካ አሳይለም ኣብ ግብጽ ሓቲቱ ነይሩ ወዲ ሰሎሞን ረብዓም የረብዓም ዝበሃል ግን ምሕደሩ ጸሊኡ ፖለቲካል አሳይለም ሓቲቱ ጸኒሑ ኣብ ግብጽ ሰሎሞን ከም ዝወደቀ መስመዐ ናበይ መጽዩ ምስቶም ዓበይት ኣቦታት ኣትዩ ኸኣ ኣቕልለልና ኣብ ምሕደራ ገለይሉ ማለት እዩ እምብ ምስ በለ እታኒ እሸይ ኣታኸፍእቲ ወዱ ኸኣ ታኒ እሸይ ኣጻብዕቲ ኣቦ እታኒ እሸይ ኣጻብዕቲ ናይ ቦይሲ ናተይ እንታይ ኢሉ እታ ሕቆ ቦይሲ ናተይ ንእሸይ ኣጻብዕቲ ኣይሉ ክድርዑ ኢኹም ገና እታኒ እሸይ ኣጻብዕቲ ናይ ቦይሲ ትሕመኩም ደላ ናተይ ሕቆያ ክድርዓም ኢኹም መሊስኩም ኢሉ ሽዑ እንታይ ከም ዝበሉ ትፈልጡ ወዳዊት ንበይትካ ባሕለ ኢሎም እንፋሕፋሕ ኢሉ ህዝቢ ናይ ዳዊት ምሕደራ ዝረአየ ህዝቢ ስለ ዝኾነ ኢየሱስ ወዲ ዳዊት ክኸውን ዝፈተወ ኸኣ ኣብ ምሕደራ ዳዊት እንድሕሪና ክሳራ 40 ዓመት ናይ ሳኦል ዝሸፈነ 40 ዓመት ኣብ ዘመኑ ዝዓረፈ 40 ዓመት ንወዱ ዘስነቀ ንፉዕ መራሒ ክሳራ ዝዕቅብ ዝመልስ ኣብ ዘመኑ ዝዓርፍ ኣብ መጻእ ኸኣ ንዝመጽእ ኣስኒቑ ዝሰድድ ዳዊት እሱ ነይሩ 120 ዓመት ነቢሩ ይድብሎ ኣነ ክሳራ ዘመኑን መጻእ ወዱ እዛ ግልጸት እዚኣ ምስ መጸት ኣነ መኔ ቤተይ ከንታያ ኢሉ ዳዊት ኣብ ምግራም ዝኣተወ ብዛዕባ ሰሎሞን ከምኡ ይኮነን ብዛዕባ ኢየሱስ ክርስቶስ ብዛዕባ ቅቡ ይዛረቦ ስለዘለዎ እዩ ዳዊት ከዓ ኩሉ ይሕበኦኒ ዳዊት ማለት ካህን እዩ ዳዊት ካህን ሳኦል ዓጢንካ ተባሂሉ ዓሽኻ መንግስትኻ ተቀዲዳ ክባሃል ከሎ ዳዊት ግን አንጌራ በሊዑ አንጌራ ናይ ካህናት ዘይፍቀድ በሊዑ አምላኽ ወላ ሓንቲ ይብሎኒ ፍልጠት ቃል መሊኡ ስለዝኾነ ካህን እዩ ነቢይ እዩ ንጉስ እዩ መሊእዎ እዩ ንሱ ንኹሉ አምላኽ ኣብ ልዕሊኡ ተዛረበን ዝበለ እንተገበረ ብርድኢትን ብፍልጠትን ስለዝገብሮ እንተዚ ናይ ዘለዓለም ነገር ትዛረብ ኣለኻ ይድብሎ ደሎና አምላኽ ኣነ መን ቤተይ እንታያ 19 ኣውጻለይ ኣብዚ ውጻያ እንዳርአና ምእንት ኸነንብባ ብዛዕባ ሰሎሞን ኣይኮነን እዚ ትንቢት እዚ ጸሎቱ ክጽል ከሎ ከምዚ ኢሉሎ አንብቦ ወእግዚአብሔር ጎይታይ እዚ ንእሸ ኮይኑ ተራእዩካ መንግስት መሃብ ንዓይ ገለገለ መሃብ ኩሉ ንእሸ ኮይኑ ተራእይካስ ብዛዕባ እቲ ናይ ቤት ባርያኻ መልኡ ለይ ኩልኹም መልኡ ዓዊልኩም አንብቦ ብሩሑቕ ዝኸውን ናይ ሰሎሞን ኣይኮንካ ትዛረበኒ ዘለኻ ናይ ትቕቡ ኢኻ ናይ ቅቡ ኢየሱስ ኢኻ ትዛረበኒ ዘለኻ ብሩሑቕ ዝኸውን ትዛረብ ኣለኻ ወእግዚአብሔር ጎይታይ እዚ ሕግ ሰብዶ እዩ ናበይ ናበይኻ ተብል ዘለኻ እንታይ ታኻ ዝኸውን ዘሎ ቤተይ ኣብቲ ቀረባይ ከይኣክል በረኸተይሲ ብሩሑቕ ከዓ ትዛረብ ኣለኻ ኣቐዲሙ ርኢሎ በልዓም ርኢዮ ኣለኹ ሕጂ ግን ኣይኮነን ቀረባ ኣይኮነን ከም ዝበለ ናይ ርሑቕ እዩ ኣዛሪቦም ትግልጸት ብመንፈስ ቅዱስ ኣምፂሉ ክብሪ ሃቦ እስክነት ዝመጽእ ንጉስ ሃሌሉያ ኣነ መን ቤተይ እንታይ ያኹላትና ዘሚርናያ ናቢልናያ ኒና ግን ራእይዎሞ ትጽሕፍ ተሪኻዮ ብሩሑቕ ዝኸውን ሰሎሞን ዳፋሕፋሕ ቢልዋ እንዲሁ ብሩሑቕ ዝኸውን ካብዛ መዓልቲ እዚኣ ጀሚሩ ዳዊት ብዛዕባ ምስ ኢየሱስ ዘለዎ ፍልጠት እንዳዓበየ መጽዩ እዚ ክነግረኩም ኢሳያስን ዳዊትን ዘመኖም ኣብ ብሉይ ኪዳን ናብሮኦም ኣብ ሓድሽ ኪዳን እዩ ሓድሽ ኪዳን ሪኦሞ ሓሊፎም ኢሳያስ ረኣኻዮ ምውላዱ ምማቱ ምትሱ ምዕራጉ እንደገና መንግስት ክተክል መምፁ 1000 ዓመት መንግስቱ ዘጉደለ የለን ዳዊት ከዓ ሁሉ እዞም ክልተ ሰባት እዚኦም ዝገርሙ መጽሓፍ ቅዱስ ዝገርሙ ዝነበሩ ብሉይ ኪዳን رديتهم جنا حدش كده مزمور داوود كل توصل كلهم نام مزمور بس إحنا لنا كم ندابلنا ممتع يحيش تي كل تصحفات زخون دتصحف انبر
حدش ነገር ዝኸውን የለን መንፈስ ቅዱስ ዝመርሐና ናብ ጽሑፍ እዩ ከደግማ ደዛ ዘረባዚያ መንፈስ ቅዱስ ዝብሉኹም ሰባት አለው እኮ መንፈስ ቅዱስ ናብ መጽሐፍ ቅዱስ ይዘምጻካ ቀዳማይ 95 ሚእታዊት ናብ መጽሐፍ ቅዱስ ይደምጻካ ጽሑፋት በመንፈስ ቅዱስ ስለተጻፈው ታህቲሞም ስለዚህ መጽሐፍ ቅዱስ ይዝመርሐና ታይ ማለት ይበኻል አዛራርባ ትግልጸት መንፈስ ቅዱስ ስለዝኾነ መዝሙር ክል ተውጽኹም ስለምንታየው ማህዛብ ጫው ዝብሉ መዝሙሩ ይዝ ዳዊት በመንፈስ ቅዱስ ተመሊኡ ህዝብታት ስኸንቱ ዝሐስቡ ነገስታት ምድሪትን ሱቅ መሳፍንቶም ሓቢሮም ንመቃወሖም ንስበሮ ካብ ክልተን ለዓልዮም ሓቀይ አቦን ወድን ካብ ክልተን ለዓልስ ከም ዝኾነ ያተዛረብ ዘላ መቃወሖም ታይ ንግበሮ ንሰባብሮ ንስበሮ ንማእሰርትታቶም ካባና እንታይ ንግበሮ ንደርቢዮ ኢሎም ናመንን አብ እግዚአብሔርን አመንን አመሲሑን መሲሕ ቅቡ ማለት አምላኽ ዝቀበኦ ቅቡ ሰባይ ቀበኦን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንሕና ንቀበኦን ኢና ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ንሕና ንሸሞን ኢና ንጎይታ ኢየሱስ ክርስቶስ እተሾመ ኢየሱስ ኢና ንቀበል ንሕና በቦስ ተሾመ በቦ ተሐረ ተናኻትኩም ቅድመ ዘመናት ተሐረ አትም አቦ ይሐሪዎ አቦ ይሸይመዎ እተሾመን ተሐረን ኢና ንቀበል ንሕና እንቀጽላይና ታጻፈት አነ አብ ጽዮን አብ ቅዱስ ከረናይ ንጉሰይ ሸምኩ ይብል ማን ይሸያማይ ማን ይሸይሞ ንጎይታ ኢየሱስ አቦ አበይ ሸይሞ አብ ጽዮን ጽዮናውያን ጸረ ጽዮን ዝኸሉ ድፍእ እቲ ጸረ ክርስቶስ ምስ ክርስቶስ ዝዳፈኦ ደሎ ድፍእ ጽዮን ኢየሱስ ተቀብአሉ ቦታ ጽዮን ክንብል ከለና ቁርብ መብርህ ህልወኩም ማንቲ ከተማ ኢየሩሳሌም አብ አኽራናት ያተዶኪና ሓደ ካብቲ ተዶኪናቶ ዘላ ሓደ እንታዩ ከረን መኒ ከረን ጽዮን ካላይ ከረን ደብረ ዘይት ሳልሳይ ከረን ወዱድ ሰዋአሉ አና አብርሃም ከረን ሞሪያ ስለዚህ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እተቀብአሉ ቦታ አብ ጽዮን ንውግዝ መለሰሎ አጋሩ ዝረግጸሉ አበዩ አብ ደብረ ዘይት ስለዚህ ቶም አብቶም አኽራናት ይደሎ አብቲ ዝሪዩ ይተቀብአቱን ነገር መገደኹም ሓዝዎ ከምዚ ይብል ቀጽኢሉ እቲ ምዱብ ምኽሪ እነግር ኣለኹ አምላኽ ዝገብሮ ብሕጅ ዝገብሮ እግዚአብሔር በለኒ ንስኻ ወደይ ኢኻ አነ ለሙ ወለድኩኻ ተደጊማዶ እዋ ወለድኩኻ አብ 9:10 በበትር ሓጺን እንታይ አትብልሽ በበትር ሓጺን ክትቅጥቅጦም ከማቕሓ ሰራሕ መሬት እንታይ ክትገብሮም ኢኻ ክትሰባብሮም ኢኻ እምበአርሲ አቶም ነገስታት ለቡሙ አቶም ፈራዶ ምድሩን ተአረሙ ምስበለ ብድሕሪ እንታይ ትብል አመገድ ኸይልለኹም እንት ኸይትጠፍኡስ ንወዱ እንታይ ግበሩሉ እግዚአብሔር ወድ ከም ዘለዎ አብ ሓድሽ ኪዳን ዘይኮነሲ ግልጸት ረኺቦም በመንፈስ ቅዱስ አበይ ረኺቦም አቡሊ ኪዳን አበረኻ ኸለኹም ከይትጠፍኡስ ንወዱ እንታይ ግበሩሉ ንወዱ ሰዓሙሉ ትሪኦ ደለኹም ንወዱ ሰዓሙሉ እትስተሾመ አብ ከረን ጽዮን ወደ አምላኽ ንዑ እንታይ ግበርዎ ሰዓሙ ተሰለሞ ስገድሉ አገልግልዎ አብ ሓድሽ ኪዳን መዛዘመ ክንገብረላ ብፍላይ አሚትን 10 ከአመሊስኩም እንተ ኸይትኩም ተጠቂሳላ ዛ አነ ወለድኩኻ ትብል አቡኻ ማሕላ ኣለዋ ማሕላ ተወሲኾ ማሕላ ተወዲኡ ማለት ይርጉጽ ዝኾነ ዘይልወጥ ነገር ተደጊማላ 110 ጽሓፍዋ ድሕርዛ ክልተ ቁጽሪ አብ ዕብራውያን ግን መጽአ ኸንብበ ብዛዕባ ወዱ ግና አታ አምላኸይ ዙፋንካ ንዘል ዓለም ይነብር በትሪ መንግስትኻውን በትሪ ቀንዕናያ ኢሉሎ አብ ዕብራውያን ካበይ አምጽዎ መሲለኩም ካብ መዝሙር 45 አምጽዎ 45 አቀዲመ ከም ዝበልኮ ዳዊት ንጉስ ኢየሱስ ይርዩ ካብ ልበይ ጽቡቕ ነገር ይግንፍል ኢሉ መዝሙር መጽዎ ካብ ውሽጥ ናብ ደገ ብዛዕባ ምንታይ ኮይና ኸጸኒዓታ መዝሙር ብዛዕባ ንጉስ تعرض درساناتي ننقصي بالكبدك اسم نسخة تصدق وكابي أب كنا فركا فسسة وكابي تا وكابي تسقى حرة تسقى بفسسة يسوع سنتاي تزاري بقدم زربات تسقى تزاري
ጸጋ ፈሰሰ دحر قصيلو خا بزعبا منتاي تزاريبو اتا املاخ الى داويد ابولي كيدان حدا غزي املاخ عدل اندحر هيبنا كنريوينا ابولي كيدان زلو كله املاخ اغزيابير زبل نبو طرح ايكونن ازي ابز زلو و املاخ تبل دلافتا مزمور 45 زفان كان نزل عالم عالمي بتر منغستخا زنقن عنا تبل دلا اتا املاخي تباهيلو دلو يسوسي كبال سلازي كلام تشعوي يسوس كا املاخي يلولو نيسوس يسوسي اتا يسوسي زنقن عنا منغستخا منغست زل عالميا يبلولو حدا غزي اندحر هيبنا املاخ كن فتشو صبقيو تي نبون ودي منفس قدوس تباهله بقله سبخ مغبت قالون انتم صينايو صبقي اسكي اب حدش كيدان 19 خستاي نخيد يوحنس 19 بيلاطس دما صحفت صحيفو ابت مسقل انبورو اتصحفت كا يسوع نازراوي نغوس ايهود زبليو انتي صحيفو نغوس ايهود كريوا وعلم كلهم لقاونتي كهنات حلفت مقد قال كلهم ريهم ايتحقوسلا شو انت لهم مسيلكم يسوع تسقل الله سفرات طقاتا ختما سلازنبرت እዚ ጽሑፍ እዚ ብዙሓት ካብ አይሁድ አንበቦ አሜን አታ አሜን ኣብቲ ቀንዲ ጎደና ኸ ስለስተሰቀለሲ ክንደይ ሰብሪዎ ኢየሱስ መን ይንሱ ንጉስ አይሁድ حج አይሁድ ተጸልኦ ድሕር ኣለኹም ናትኩም ጉዳይ أنا يلخون أبو تسألهم تلخهم ناتكم قدايو بيت كريستيان مقصلتا ناي بيت إسرائيل أي كونتن ناتخيدان اللوا زي أخنا تصرا دلي بخالقن بزعبه يهودا عند حردا قالت زاريبكم قويتانا بعلو مدحن كاب يهوديو إليو تسعبو زلخم مرحي يهوداوي إذا كفؤات دو تبلوهم وزم كفؤات أتخفوا تجاسن عخاندي كادلو أتأمين مال الدحر ترديكا أتأمين مال الدحر ترديكا حجب بمنتاي يردعكم نايهود بمنتاي تردوا مسيلكم قتلت دون تايدو قيل إذا كله تزاربوا تتسجان عخز رخب كاخز قبا أكاديو ملسوا حجب كيدانن تسفال سمعوا امرهم كصري سلازدلي كاوني نيو غند لايكم كتكونوا تخوليهم مسا يهوداو زباس زودق انبر زسرر سلازيلتخا كم تقال راتكم غداي خون كلتا نغر غن كنغركم زوم كيدانن تسفال ناي املاح كنغركم كيدانن تسفال ناي املاح نسب سمعوا زي عند حر نصيركم مالو معلتي كطعي امرهم كيدانن تسفان ناي املاح نسب كاب املاح كاب بعلي امين امين دو امين كاب بعلي اذنك قالت متيوس حدا تشعته بزعبا صقا املاح بفقاد رؤسه حقي قدم زمانات زدالو صقا ادحاننا بقدس صوعنا انبر نحنا بزغبرنا يغبر صدقي ايكونن صقا انتي مالتي املاح بعلو تدرخو تدفئو تنقنقو نسب زغبرويو تسفاسيو صقانسيو كيدانك ابراهام ايش كبل وعيلوسي كدقسي صبيه نيرو نتاخيدانك اتولو ولا نبعلو سب اندا سمع املاح كيدان نسب اتولوني سب اندا سمع نسب كيدان اتولوني بفلاي زي بزعبا يسوس ذا مسله مسدقسه ابراهام نا ابراهام ادق يسو تزاريبوت خيدان تسفانا ما استفصيمو صقا ناي مدحنا غنا حاطان بلوم موت صقام باراي غنا انت ايكلنا غنا رحقات غنا صلاتو غنا زبل نمنتاي تصقا بخوم اينا بانا مصيو كاب املاح سلازخونه اتحريت نايت منغستخ نابኦም مصي زلو كاب غبروم ديو كاب سروحم ديو نو أبي يسوع إسرائيل 4 أنبوه أبراهام تقبل كل تسفاسي
كابي حزب خمس مت إياسو نجيركم الله كم موضوع زعقول يدبل كذا لكم ده زعقول أبو زعقول يزمنه نعم لا حريت جنا ناي سبا يكونن هاللويا كبرم صلوا እግዚአብሔር سبا يكونن بلا كانوا خلوا معلتي وا እግዚአብሔር ካብ ጽድቂ አይጽውዕኒው ንሓጥ ጽውዕ ዘጽድቅ እምበር ካብ ጽድቅ ጽውዕ ሰብ የለን እቲ ጸጋና ገና ሓጣን ከለና እዩ እቲ ሕሬት ናቶም ከ ገና ካብ ኡር ከለዳውያን ናወጽ መውደቕ ዘዓጎል አቦ እዩ እግዚአብሔር ተገሊጸ አምላክ ዝገብሮ እምበር ናትና ነገር አይኮነን ክብል ይለ ደሲላት እንደገና እዚያ እቲ ጽሑፍ እዚ ብዙሓት ካብ አይሁድ አንበብዎ ኢየሱስ መን ንጉስ ይሁዳ ዝብል እቲ ጽሕፈት ከአቡ ቋንቋ ዕብራይስጢ አታአሜን ብዙሕ ሰብ እንዲዳልፎ ዕብራይስጢ ዘንብብ የንብብ ካልከ ሮማውያን ዘንቡ ዘሐልፍ የንብቦ ካልከ ጽሪ አቤት ምስክርነት ዝመዓልት እዚ ኢየሱስ መን ንጉስ አይሁድ ዳሐር መጽየው ምስ አመጽየው ስለዚህ ቶም ሊቃውንት ካህናት ራአዩ አይሁድ ንጲላጦስ ንሱ ባዕሉ አነ ንጉስ አይሁዲ ከም ዝበለደ አንበር ንጉስ አይሁዲው ኢልካ አይተጽሐፍ አውሪድካ ሕጅነታን ንጉስ አይሁድ ትብል ስንታይ ግበራ ንሱ ከም ዝበለ አነ ንጉስ አይሁዲ ኢልካ ናይሽካ ዓላል ግበራ تأخذكم كلا أنت يدخل نايش كعلالة حرة أنا نقص يهودي أنت يا نايش كعلالة أنا نقص يهودي عند حرينو جن سبكتها تقدم ممكنه جزء حنبيبو برايست حنبيبو قانكو جز دينا قانكو أتصرق دنبب إيلو كله حنبيبو مالي أسران سنستن ماتيوس بس مجزي أبي هذا زمت بروخي ساعته بلو كاب حجي أي كترينون يخميلوا منقص قبل جنا خير الله كاب حجي أي ترينون يخميلوا بيتكم كأنت أخوي ناخذ نبرة أنا أختار فعله أبسبع عامة مهردي ثم تاريخ طفلته بسبع عامة مهرت ما زيو هذا داش كاب زمان على تزيات حيزو سلام أي رخبون عد خمسة يقول لهم مجزي أبي هرزرست يوم خمسة يقول لهم معات عدتات أبينا ينحري لهم تساقي ما بقلنا أتوا من داتا بحله جنا تعبيت إنجليز قاعد قيمهم مش بتخالقها تعبيت إنجليز قاعد قيمهم نمتساعيه تاي مالته أما محدار إنجليز عاي تعرفني أصل زبزنا برا مخنياتو بعد إنجليز كم حد روخات أنا هم مسمى سيوم سبع أفريقيا كم حد روخات ويبقى أستراليا ما حد روخات حج تعبيت ماتي مالتي تاي زبل تعبيت إنجليز أو كم محدارو صحاي تعرفون زبل مسمى كم زعربهم كأم أنت خفلتوا عريب الله امبار تاينك برام زماي هرز بحالو تاينك برام اتمنوا عدميهم زلمنوا نهبهم نعاق تقالاتيف كان من باب كوين شعو هاجر اسرائيل كوين اب كنديو ملو لي قربتي 40 كندي يسوس متي قريب يحجي قريب 10 دقائق دخل زرب ولا جزء دحن بقى أملاك يبارككم جزء خير الله تباركوا تقندو خا نايب علاني إلى يتقاس اسماعيل أملاك تفقيد وجزء خبرناي متحف قدسنا دراسيو منفس قدسي قلصت متاعي أبولي كيدان زنوبرو زفترة كاب زفترة جميرو نقصنا يدر الله خنا يسوع كريستوس كابي جن جميرو كاب زفترة كلاتنا بزلنا يحفني والساعات وسيد الله ساعات كأي وسيد كون حق المزرعة ساعات يوم وسيد كون ساعات هاي وسيدني صبوا جزية جنس لازنا برنا أملاخ أمسكنا نصبوا نجار أنت حب الله الجزية جزية خلوا الناي أبو أخو ما تسأله نقصكم كن ده يدرس ده يبلنا آمين هاللويا أدم مزامراتنا نايك أدم ينير بك أنا يرسالم تحقيسنا نمسجنو نتي تسفى ذهبنا كوسدنا كملاسم نبتا سماياويت بيتنا أرى تحقيسنا نمسجنو نتي تسفى ذهبنا كوسدنا
ክመጽዩ ናብታ ሰማያዊት ቤትና እረ ተሐጉስና ነመስግኖ ነቲ ተስፋ ዘሃበና ክወስደና ክመጽዩ ናብታ ሰማያዊት ቤትና ዋው زختمات كونكم ما يحدقكم نيلو بقى نبي كم زخدت فلتو سفرة خدالو ولنا سفرة خدالو ولنا تمليس خوصدكم أبتا أنا زلخون استخدكم من تغتلو تمليس خوصدكم لنا تسفى نموت زسعره مويتين أبركو حجقنا هيا ويخي مرهو موتن سيولن أبيدي اللوني زبالي دموع تعقيت إللتا تبقنا نجزي أبهرنا هبو هللويا سم نجزي أبهر استبارك يكون نجزي أبهر سناي كم تم تسفى زي بلو ما يكون أبزا مدري نبين زويسن تسفالوني أبسو زهابني ناب عرفتو كزاقرني كم تم تسفى زي بلو ما يكون أبزا مدري دلي زويسن تسفالوني سوسابني